قدنانا نملالسو بعلناينا نانقيسو توتنا ما توتنا يوزحرسو نقادسو وفرانا زماكتو زكال كتو كتو سبكتيو كنتو كنتو بادوشيو زي بركتو حاجش مترطار مجمرتا نفسنا قدم كل مخانا كنطرطرا يغبا اذ بخالوت كنبهالو زحرقنا نحنا ونخالوت اب ندرن اتخينولو نطرطر سبق اتيلنا هنصدق ويكا سبب بالعنا سلام كلونا ابز خير كيد خينولو نفسنا نفتش ملك نغبرلو اتنا امنو زلنا كن امنو سلا زلنا نامنو خينولو مغنزا بدلي نفسنا بحطتات نواطران نطرطران حسابات كفافيلنا هنريم غيزه خنغبر يحش مخنياتو بمغرام كنعزم سلا نخل اتي خاب هاجرنا فولي فلسفنا وقدح مقبالي بمقوام زفلت بين هايله حدا خاب زبولو مغرام كللو بزي مغرام زمص وحلول حتون لوطن سلازيله إلو نيرو مغرام كوبا عند رأسو بحطة زقومن تخونه بسمعت امنت فتوة بمخانو حطة قتل تخللو ولدنا منجتاتنا خمزغونو متن أبرستنا مخانوون كنطرطرن كنغنزبنا لنا على ما بزحج غزي بخفات تملئة بتاريخي تاريخا امنتي امنتكا عدي عدخا عليتي عليتكا ولدي ولدخا ناتبها حالت تقاما شدلو زلا غزي بسنكن ولدنا زي مطرطرنايو يزبل اسكا من علون ابو وين اديو بزنبتن اتزهبن زلهم تاريخ وتعنت يبلون بزون مسكوننت ايقادن بيلو مس ولدو زكاتعن تخراخيرو خا نحق خبر برزفتن نولدها اتم انكو حقنياتات ابز عالم يميلكان رأسخا مأمانك اشنت ايقونن انتاي دا افصم سبب يلن كتبل اي غاراچ وكان انت حسبنا يخ اينا يبون دقو وي ايني تدن دقا ازي حماق تاريخ حليفه انا خمز بمقباري بزح سقيا تحليفه سلازي خمزي تكبر وي كاي تكبري إلهم زمعدو بزي كاتهم نغورو مستقالعي مالتي بزخه بزح حقات يحلف كم زلو كطراترنا يمتقبن حدا غيزي حدبو نعس غزاغالي ما يهبني مسبلا امصات لمو ساتي مسوده اتاغالو خابت ترفو بيت السديلو زنبره بيكرستيت غيغا زاغالي ترف سب دشتي مسبلا نات كايل اندالي بولتو نسخه تقبل بيلو انا طعي مخانيك بخمه يراغاغصكي بلامو وا زبويس الى تعزمت حجي تاغر زبلت هاو انت زي كوينو قال ابو اخذ زم حلال فلا ملختي اي تسودا نصوص حمام بعينها اختريو سلا زي تخل ولا ابو اي يكون ادي اخت امنهم كم زي بالله يسمعدا مغرام اعزيمو حطتات كقتل خاليو زبلكو ها كم زي عينت اغاطامي ابو زح سلا زريه امنت كاونكم كطرطرو يغبا كمي زبلا املو يزلني بخمي كم حق تقبليو انت يفلطلني بخمي اباي بصيحو بخمي اغباب انت يفلط منالبات نتصلو سيطاني ولو كنت هالوخه نمنفسي سلا زي تسامع ديو سيطاني ليو
መቸም መለክዕታት ክግበር ኣለዎ። ኣባት ነብስና ከይተረፈ ሰብ ምዃኑ ዘይምጥርጣርና ዶ ኣይኮነን ዝጋገዝ ይመስለና። ብፍላይ ገለገለ ደቂ ኣንስትዮ ንካህናት ወይ ንዲያቆናት ኩሉ እንትነአን ክህብኦም ድሕራ ይብላን። ኣብ ሃይማኖት ዘለና ኣፍልጦ ጉድብነቱ ይንፅረልካ። ብዓብዩ ምስቱ እንታይ ተምልኽ ብምጥርጣር ኣረጋግፅ ዝበልኩ እነዚየ። ብዙሓት ሰባት ምእንቲ ወለዶም ነብሩ፣ ብዙሓት እውን ምእንቲ ደቆም። ኣብዚ ግን ብዙሕ ገበን እዩ ዝቕበር ዘሎ። ምእንቲ እገለ ኢልካ ተካይዶ ቅልስ ንእገለ ክትቀትል ድሕራ ኣይትብልን፣ ንእገለ ክተታልል ኣይግምን። እቲ እቶም ቀተልትን ኣታለልትን ዝገብርዎ ብደቆም ቁኑዓት ሰባት ከም ዝነበረ እዩ ዝዕለለሎም። ወላ ብዝኾነ ኣጋጣሚ ኣብ መዝገብ ታሪክ ገበናት ናይ ወለዶም ተመዝጊቡ እንተረኣዩ ኣይኣምኑን። እምበሽ ነቲ መዝገብ ብኸመይ ከጥፍእዎ ከም ዘለዎም ይሓስቡ። ዘይምጥርጣር እንተልዩ ምክርህ ኣሎ። ምክርህ ከዓ ንሓደ ሰብ ብፅቡቕ ጥራይ ወይ ብሕማቕ ጥራይ ምእማን ማለት እዩ። ወለድና ከዓ ብፅቡቕን ብቕንዕናን ጥራይ ኣብ ኣእምሮና ስለንመልኦም ቀፃሊ ምሰገርሁና እዮም። ንወለድኻ ከይጠርጠርካኸ ንሓቂ ሓቀላይ ምባል በናይ መለክዒ። እቲ ምግራም ምንጩ ተገሪህካ ካብ ምጽናሕ ዶ ኣይኮነን? ሓደ ግዜ ናይ ኣቦኻ ምድጋም ጅግንነት ዝመስለና ካብኡ ንላዕሊ ሓያል ከምዘየሎ ኣሚንና ምግራህና ዶ ኣይኮነን? ጅግንነትስ ፍልይ ዝበለ ነገር ምስራሕ ባ ኣብ ሓደ ጽሑፍ ኣብ ህይወት ክንቅይሮ ዘይንኽእል እንተ ደኣ ሃልዩ ግርህናና እዩ ዝብል ኣንቢበ ነይረ። እዚ ግን ጌጋ እዩ። ብመለክዒ ትጓዓዝ እንተ ደኣ ኣለኻ ምግርሃ እውን ክተቋርጾ ትኽእል ኢኻ። እቲ ሽግር ንወለድኻ ክትጥርጥር ስለ ዘይከኣልካ እዩ። ኮታስ ምጥርጣር ኣብ ኩሉ ኣፈታዊናን ጸላኢናን ይኸውን ዝግባእ። ንጸላኢና ዘለና ጽልኢ ከይተረፈ ብስነ ኣእምራዊ ምጽላእ ከይከውን ጥርጣርያዊ ሕቶታት ሒዝና ንረጋግጽ። ንሓደ ሰባት እምነት ማለት ናይ ወለድኻ ዘጽንሑልካ ንዕኡ ምዕቃብ ኮይኑ ጥራይ ስለ ዝስምዖም ሕቶ ስለ ዘብዛሕካ ጥራይ ብዘይ ሕቶን ርእቶን ምውጋዝ ዘጽድቖም ሰባት ኣለዉ። እዞም ሰባት እዚኦም ዝረኣዮም ዓንቀጽ ሕቶ ስለ ዘየለ እንታይ ይገብሩ ኣለዉ ንዕኦም እውን ኣይርድኦም። ኣምላካ ሕማቅ ኮይኑ እንተ ደኣ ተሰሚዕካ ወላ ኣምላካ ይኹን ተቃወሞ። እምኒ ክኸውን ከም ዝኽእል እውን ጠርጥር። ትእዛዙ ተግቢርካ ዘይሰምዓካ ኣምላኽ እንተ ደኣ ኮይኑ ወላ ኣምላኽ ይኹን ኣማርሮ። እዚ ግን ድሕሪ ንነብስኻ ምጥርጣር ይኹነልካ። ኣብ ውሽጥኻ ናይ ወለደዩ ቢልካ ዝምለኽ ኣምላክ ጽድቂ ከውህበካ ይኽእል ዶ? ስለዚ ንእምነትካ ብጥርጣር እንተ ደኣ ዘይፈሊጥካየን እንተ ደኣ ዘይመርሚርካየን መርሚርካ እውን ክትሓትትን በዝን በትን ተቃውሞለኒ ዘይትብለሉ ምኽንያት እንድሕሪ ደኣ ኮይኑ ምስ ጣዖትነት እንታይ እዩ ዘፍልዮ? ስለዚ ንኹሉ ብጥርጣረ መሓዝ ጽቡቕ እዩ። ጥርጣሬ ተኸዊሎም ንዘለዉ ሕቶታት ዘርኢ መስኮት እዩ። ሕቶ ህያው እዩ። ክረአየናን ዘይክረአየናን ግን ኣብ ጥርጣሬና እዩ ዝምርኮስ። ተጻሕፈ ሓምለ 2024 ጸሓፍን ኣንባብን የማነ ሃብተን